دوستا و قومای گل، سلام. امشو د استنینگو پارک آمدم. شمو کسته پس پشت مو شینین، پورا پارک ره کسته لایتنگ کده، گرد بر مردم از ری گاڑی خو کسته مایه توغ منه. شاید شمو بینگرنین، مره شمو شاید صحیح ننگرنین. ای طرف کم لایت استه، پیش ما بورم شاید دارک شنه، چرا که ما از رای گاڑیا پس طرف ما کسته واک منم. لیکن مقصد از ای ویدیو ای استه که امی تر دوران گفتم که واک کنم، یک ریزه امو ریفلکشن که ما د مقصد نارملی دواره گپ می‌زنم، منی امزی ریفلکشن ما کسته کم دواره زبان نازرگی ام کسته کم گپ دیم قدش نه. و اینجا یک ریزه چرچ کسته جور کده اینا، اگر منی ویدیو از ما کسته معلوم شنه. دیگه ما شمو امی تر شمو ویدیو ره توغ نین، تر لایتا ره کسته شمو توغ نین، ما کسته دواره زبان کسته قد شمو یک ریفلکشن دیگه خو ره کسته پیش کنم. خب، منی امشاونه ریفلکشن ما می‌خوایم دو پوینت ره کسته گپ دیم، چرا که بعض اوقات بعض دوستا موگه یار گپا کسته باید کم علمی باشه. البته ما کسته تکنیکلی والا گپای علمی کسته اینجا قد شمو نمی‌زنم. ریزن شی که ما مطلب منی ازنا اکسپرتیز ندرم، اوتر که مردما درباره زبان کی گپ می‌زنه موگه یار تو فونولوژی ازی ره، درباره آوازا ازی گپ ده یا مورفولوژی ازی ره کسته کم دربارش گپ ده. اونا اکسپرتیز ایریا از منی استه، لیکن ما می‌خوایم قد شمو اونا ره قد شمو بگم، شاید زیادتر مردما انترست هم نداشته باشه، چرا که زبان کسته تمامی از مو کسته زبان دره، تمامی از مو کسته گپ می‌زنی. باید یک اسپیکت ایریا شی ره مو کسته گپ ده، اگر علمی هم گپ می‌زنی که کامن باشه قد تمامی از مو کسته. دیگه امزو خاطر او ایریا شی که ما می‌خوایم کنم یک دو سوال استه، مطلب ما اولنی شی کسته قد شمو پیش نم که آیا یاد گرفتو یگو خاص زبان برای طرز فکر از مو یا برای حساب کنو که سوفیستیکیشن مایند از مو اثرانداز موشه یا نموشه؟ دیگه برای ازو کسته ما یک علمی والا نمونم، مثلا ما یک عامیانه سوال کسته برای شمو کسته پیش کنم و قد امزو سوال کسته کوشش کنم جواب امزی ره کسته بیدم. خب، برای ازی که مو ره کنیم، ما می‌خوایم اول استعمال زبان ره بگم. استعمال زبان ره کسته اونا که سایکالوجی والا که استڈی نه، اونا موگه ای کسته انترپرسنل استه. استعمال زبان کسته یعنی منی افراد استه. خب، دیگه وقتی که منی افراد موشه زبان، او ایریا که مطلب منی دو فرد می‌تنه منی کمیونیکیت کنه در صورت یک زبان، او کسته چیزا می‌تنه باشه. ما در او گوش از ما کم طرف ازی بیلا رفت، از خاطر ما کسته کم ذهن کم تیت شد. دیگه او کدام اسپیکت انترپرسنل است؟ اونجا کامن گراوند. وقتی که دو فرد یا افراد منی کامن گراوند داشت، اونجا کسته کمیونیکیت کسته موشه. ما بیلا کسته کم ذهن از ما رو طرف رفت. اینجا یک دنه هلیکاپتر هم استه، ما هلیکاپتر کسته کم خوش آمدد. دیگه شمو بینگرین، ما شمو نزدیک هلیکاپتر بگم. هلیکاپتر کسته خوش آمد. راکم پس شنو هلیکاپتر لایت می‌چلانه. خوب شی جور کده. واپس کسته بلی سڑک بری. وای، ما نینی دیگه یگو چیز است که ما می‌خوایم شمو. این کسته او یک دنه گاڑی، یک دنه خب بس دی چیزه، آتش فشانی والا کسته بس. خب، اینجا گاڑی دیگه هم است. خب، اینجا یک دنه گاڑی آتش فشانی دیگه والا هم است. خب، بوری طرف گپ کسته. دیگه وقتی که یگو چیز انترپرسنل بود، باز شمو کسته می‌تنین قد ازو کسته کمیونیکیت کنین. دیگه بخشش باشه، گپ کسته کم چیزا گفتم، مطلب زبان کسته انترپرسنل استه. او ټایم تو می‌تنی چیزا کنی، تو کامن گراوند داشته باشی. بس د بنیاد امزی کسته ما، بنیاد امزی چیز کسته ما زبان آزرگی، امی زبان که ما قد شمو گپ می‌زنم، چرا که بعض دوستا اعتراض می‌گیره که یار وقتی که تو زبان آزرگی گپ می‌زنی، تو باید امو زبان گپ دی که ایکو بابه از مو کسته گپ می‌زد یا باکول و آجی از مو کسته گپ می‌زد. دیگه ای زبان که تو گپ می‌زنی، منی ازی کسته کافی انگلش استه گڈ استه منی شی و کافی اردو منی ازی کسته گڈ استه. دیگه ما از خاطر برای ازی دوستا می‌خوایم کسته بگم، د بنیاد امزی که زبان کسته استعمال شی انترپرسنل استه و او ټایم کسته زبان کارآمدی شی زیاد استه که تو کامن گراوند منی ازو کسته زیاد باشه. دیگه یا او زبان که باکول مو گپ می‌زد یا ایکه بابی از مو گپ می‌زد، یا فر مثال بابی از مو خیر او قسمت منی دیهاتی سیټینگ نبوده، اکثری امور شی یک ریزگی شی بوده، لیکن باکولا و آجیگو از مو که استه که گپ می‌زد، آبا و اجداد از مو که گپ می‌زد، اونا منی یک دیهات بودن. منی ازو دیهاتی سیټینگ دو چیز امپورټنټ ہے، جغرافیه شی، اقتصاد شی، مذهب شی، سه چیز، بخشش باشه. دیگه جغرافیه ازو که استه بسیار ریزه بوده، یک چند دیهات بوده. دیگه مذهب هم که استه لمیټډ گراونډ بوده و امو تر که استه دیگه چیز که منی شی انجوای کنه، خو ای چیز استه، سنټر. بس اونو یک دنه ټرین هم است. لیکن مردم بله گاڑی خو شی نه، ما واک کدم چیزا. خب، ما ای طرف مورم که ای طرف زیاد واک نیست، کم تاریک میشه. طرف واک از ما، ما از رای گاڑی واپس میشم، او طرف گاڑی طرف ما. خب، ما موری طرف ډسکشن. شمو شاید مر ننگرن، از ای وقت که استه کم تاریکی واره ایریا ما ده، لایټینگ که استه او طرف استه. خب، موری طرف گپ که استه. دیگه منی چیزا که استه، خو اونا که استه اقتصاد شی ریزه بوده، درباره گو بوده، گوسپو بوده، زمین بوده، گوڑه بوده، اقتصاد شی اونقدر ریزه بوده، جغرافیه شی که استه ریزه بوده، زبان شی ریزه بوده. خاطر اموقدر ووکیبلری، اموقدر زبان شی، دیگه اونار که استه کافی بری شی چیزا موشده. لیکن د زی دور که آزرگو استه، آزرگو که استه دیگه د یک ریزه جغرافیه، یک ریزه قریه خو نیه نه. یالی آزرگو که استه د منی پوره دنیا پیلاو شده، جغرافیه شی اونقدر پیلاو شده. مینز کمیونیکیشن از مو که استه انټرنیټ استه، زیاتر سوشل میډیا استه. دیگه دنیا وقتی که جغرافیه تو اموقس کټه شد، خو زبانای مختلف، مذاهب مختلف، اقتصاد چقدر کامپلکس ده، اقتصاد چقدر بیخی د تیزی دنیا که استه بدلی موشه. حال که تو که مردمای ازی دور از مو که انویسټ مونه، اونا بله زمین، بله گو گوسپو نمونه، اونا بله سټاک مونه که شاو که تو خاو موشی، مثلا طرف امریکا شاو که مو خاو موشی، ایشیا بیدار. ایشیا والا چیکار نه، سټاک مارکیټ بله شی سرانداز موشه. صبح که بال موشی مارکیټ تو چیز شده. امزو خاطر بعض اوقات که مارکیټ کلو تا بال موشه، مردمان شاو خاوید نموره. دیگه او قدر کامپلکس اقتصادی دور از مو که استه شده. باز امو تر که استه چیزا که استه، تکنولوژی هم قدر کافی تیز چینج موشه، پالیټکس کافی تیز چینج موشه. د زی صورت او ووکیبلریای که مو استعمال می‌کدو، او زبان که مو استعمال می‌کدو، اونا مور اجازت نمیده که مو خود خور پراپر ډسکرایب کنیم. ما باید که استه او طرف بورم، لایټ که استه او طرف استه. خب، ها، بوری، به هر حال واپس از منی او طرف کافی تاریک موشه. بس ما نمی‌خوایم د زی شاوی که استه او طرف تاریکی که استه واک کنم. خب، بوری طرفی ټاپک خو که استه. دیگه ټاپک از مو ایه که برای ازی که تو بیتنی ډسکرایب کنی، برای ازی که تو بیتنی ډسکس کنی، خود خور بیان بیتنی، تو یک دنه زبان د کار دری که ووکیبلری شی بسیار وسیع باشه و بسیار تیزی بیتنه خود خور تبدیل کنه. دیگه امزو خاطر که استه یک زبان کویټگی ر ما امزو خاطر خوش دارم. از پیش هم ما ایر دلیل دادم، چرا که او د قراری از دیگه زبانا که استه قرض مونه، هر چیز ره که استه قرض مونه، ووکیبلری که استه قرض مونه. خب، مثلا اینال ما از اردو قرض مونم، از انگریزی قرض مونم. بس امزو خاطر که استه برای از ما که استه فول آسان موشه که ما مطلب اینی آیڈیا، اگو آیڈیا که د ذهن از ما مایه، اگو فکر که د ذهن از ما مایه، ما که استه فول د قراری او را بیان بیتنم. دیگه یک ریزن شی که ما اونار میتنم ای است که ما مطلب سوچ نمونم، هر کمی خود منی امی یک تصور که ما می‌خوایم گپ دیم، یک آیڈیا که ما می‌خوایم گپ دیم، یگو فینومینر که ما می‌خوایم گپ دیم، ما یار منی ازی، برای ازی د آزرگی لفظ اید نیه، برای ازی که استه د منی آزرگی یگو اکسپریشن اید نیه. دیگه وقت که نبود، ما از انگریزی قرض نم، از اردو قرض نم، از فارسی قرض نم، از عربی قرض نم و ما خبرم که آزرگو موفامه. چرا ما مطلب موگم که ما خبرم که آزرگو موفامه؟ ریزن از خاطر ازی است که امو قومای که موگه تو مو زبان تو نفامی، چرا که تو منی اردو گپ، انگریزی گپ، اونا فیلمای انڈیا ره تر خوب گوش نه. و شمو خبرن که چرا که ما از خاطر چیز موگم که اونا موفامه، از خاطر ازی که اونا که استه چیزا میده. وقت درباره فیلمای انڈیا گپ می‌زنه دیگه، یک کلان کلان سورس و کلان چیزا، اگزامپل و مشوره که استه از منی فیلمای انڈیا خو میده. دیگه او دیگه امزو خاطر ما موگم که اونا خبره دیگه چیزه، چرا که اونا که فیلم انڈیا که توخ نه، منی فیلم نه شمو خبرن خالی لفظ اردو نیه. منی ازو که استه اونا انگریزی یک گل از ما کده زیاد اونا انگریزی قیلنه منی فیلم انڈیا. و از ما کده ما خالی اردو منی شی میندختی، اونا که منی شی هندی هم که استه گډ منه. بس دوستای که فیلمای هندی ره موفامه، اونا ضرور زبانی آزرگی که مطلب مو گپ می‌زنی. خو بس ما ریزن شی که استه دیگه امو تر قوما که استه دیگه مطلب ما که د محفلای ازنا شدم، اونا موگه یار مو که استه صرف برای صبا و دیگه صبا که استه سوچ نی. انگریزا که استه برای 50، 100 سال آینده که استه سوچ مونه. خو دیگه عالم خو مطلب اگر مو بخوای درباره 50، 100 سال آینده سوچ کنی، شمو ایتر سوچ کن. مطلب ما زندگی از ما که استه 3 کوارټر شی که استه، یعنی سه چهارم شی ره ما د کویټه تیر کدم و منی کویټه ما که استه ایکسپوژر د فارسی، انگریزی، اردو، پشتو، بلوچی، کم براوی و کم چم سندھی، سرائیکی که مطلب در خو نیه، لیکن کم چم کم تر کی چیزا موشی تو ایکسپوژر دره. کم چم د عربی د زور یاد می‌گیری، سکول لیول که استه، هم مطلب کتابی والا عربی که استه، لیکن ایتر استه که کم آشنایی دره. مطلب مین ایکسپوژر از مو د اردو، فارسی، د انگریزی استه و پشتو منی شی مایه و دیگه زبانا که استه تر کم چم کم چم منی شی مایه، لیکن فیمیلیریټی دره قد شی. ایتر نی که مطلب اگر اگو کس افغانی گپ می‌زنه مو ضرور موفامی، اگو جا ایکسپریس می‌تنه، اگو کس بلوچی گپ می‌زنه می‌تنه فامی. براوی کم برایم سختی نه، سندھی کم، بس پنجابی آسانه برایم که استه. تو خو مطلب سه چهارم عمر خو بری از مو تیر کدم، خاطر بری از مو فهم شی آسانه. لیکن اولادای از مو نیکسټ که مایه، اونا که استه کلان حصه عمر خو اونا د انگریزی تیر نه، اونا که استه د اسپانیش که استه تیر منه. انټرسټډ ازنا دیونه زبان شی اسپانیش می‌تنه باشه. دیگه این امزو خاطر اگر مو بخوای آینده نگری کنی، دیگه مو اگر صرف آزرگی گپ دی که کبابی از مو که استه گپ می‌زد یا باکولای از مو که استه گپ می‌زد، د منی زبان ازو چیزا که استه دیهات والا، یقین کن زبان از مو اگر مو صرف خود خو دزو محدود کنی، ایکسپریس کنی، نیکسټ جنریشن از مو که استه قابل فهم برای ازنا نموشه. لیکن زبان کویټگی امو خوبی شی استه نه که د تیزی می‌تنه تبدیل شنه و اډاپټ مونه، چرا که از خاطر ازی که آزاد زبان استه. یک اینی پارټ می‌خواستم بگم. دویمنه اول سوال که ما کدم، بیخی ما ازو که استه کم دور شدم، ما که استه دوباره طرف ازون که آیا دشتوی زبان کامپلیکس باعث ازی موشه که تو سوفیسټیکیټډ مایند داشته باشی؟ بالکل. مطلب ما ریسرچ خو نشده، لیکن ما که استه شمو ریزن شی که استه موگم، نموگم مطلب ای گپ که استه د بنیاد ریسرچ استه. البته یک فیلډ سایکالوجی استه، مردما که استه استډی نه. دیگه ما زیاد ان ډیپت معلومات ندرم، لیکن ما شمو ره د بنیاد پرسنل ایکسپیرینس خو موگم. پس ای گپ ره که ما موگم ای انیکډوټل، د منی انیکډوټل ایویډنس شمو که استه اور گرفته می‌تنه. خو گپ چیز استه، آرگیومنټ از ما ای استه که فار مثال د آزرگی مو که استه وقت که مار ډیسکرایب نی، مو موگی مار اژدار، مطلب مو اینتر که استه زبان شی که استه گپ می‌زنی. لیکن شمو تمامی خبره که مطلب اکثر که مطلب مار که استه 3000 اسپیشیز دره. وقت که مو گل موگی، یقین کن مار اگر تو بگی د آزرگی گل ډیسکرایب کن، ما شاید که استه نای 15 دنه، 20 دنه برای شمو که استه بیله گفته بیتن. لیکن 2.5 لاک اسپیشیز پودا استه که اونا که استه از خود خو گل دره. خو حالی زبان آزرگی خو نیه دیگه، نمی‌تنه کنه. یا حالی مالیکیول ره دیگه اگر شمو تعداد شی کاونټ کن، شمو یک خالی ارگانیک مالیکیول منی شی توخ کن، ما خو موگم از منی کاونټ برو بدرم شه، چرا که ایټمز دیگه، ایټم چقدر پاسیبل، ایټم قد یک دیگه خو میلگه، مالیکیولز که استه جور نه. شمو د مقابل ازو این ارگانیک ره که استه بگیرین، دیگه شی بگیرین، خلیه ره که استه مو بگیرین، خالی منی جان انسان که استه چقدر مختلف تایپ خلیه استه، بری هیچ کدام ازنا که استه نام آزرگی ندره دیگه. حالی مو بری شی که استه مجبوری مو از انگریزی که استه اډاپټ کنی. امو تر که ما گفتم دوباره د منی خلیه مو توخ کنی، دوباره اسپیشیز یا ارگانیزمز که استه مو توخ، یا حالی خالی پروټینز توخ کن، تعداد 10,000 دنه صرف نمبر پروټینز منی جان انسان استه، اقسام پروټینز. دیگه مری زبان آزرگی لفظ برای پروټین لفظ نیه. گل چی که برای ازو 10,000 اقسام شی که استه منی ازو باشه. پس ما اگر بخوایم اینا ره ما بریز خود خو دسکرایب کنم، ما صرف زبان آزرگی بگیرم، ما هیچ کدام از اینا ره کسته نمیتنم. پس ما مجبورم که زبان انگریزی ره کسته ما منی ازی کسته شامل کنم تاکه ما بتنم او 10,000 دانه چیز ره که ما در او گپ شی می‌زنم، پروتین ما کسته گپ شی دیم، لامحدود تعدادی مالیکولز ره، اسپیشیز ارگانیزمز که تا حال دسکور نشده. ما خالی شما ره میگم 3000 مار دیگه، چقدر اسپیشیز که تا حال دسکور نشده، چقدر اقسام درخت گلا استه که تا حال دسکور نشده. دیگه اونا ره ما چطور دسکرایب کنم قد زبانی آزرگی کسته؟ دیگه امزو خاطر کسته زبان آزرگی، ما نمگم که زبان خود شی آدم ره سوفیستیکیتد نه، لیکن سوفیستیکیتد مایندز ره برای دیولپ کدو شی مو کسته برایش محدودیت خلق کنه. برای ازو کسته مو مجبوری که یگو تر زبان، چیز، زبانی که مو می‌خوای اگر زبان آزرگی بومنه، ترقی کنه، پیش بوره، مو کسته یک دنه زبان آزاد داشته باشی که بیتنه از دیگه زبانا کسته بارو کنه و حصه زبان کسته جور شنه. همتر فارسی درو بارو نه، عربی بارو نه، تمام زبانا کسته بارو نه. تشکر دوستا کسته. بخشش باشه، ویدیو کم دور دراز شد. شاو شمو خوش.